سردار ڀنڀو خان چانڊيو ۾ ڪورونا ويڪسين سينٽر جو افتتاح ڪيو ويو. ان موقعي تي صحافين سان ڳالهائيندي ضلعي قمبر شهدادڪوٽ جي focal person M P A Nawabzada Burhan Khan Chandio ۽ M P A Miro Khan Ghanwar Khan Isran چيو ته ڪورونا خطرناڪ وچڙندڙ وائرس آهي، ڳوٺ ۾ اٺ ڪيس ظاهر ٿيڻ کانپوء ڊپٽي ڪمشنر قمبر شهدادڪوٽ قمبر رضا بلوچ پاران ڳوٺ کي هڪ هفتي لاء مڪمل سيل ڪرڻ جو نوٽيفڪيشن جاري ڪيو آهي پر ڳوٺاڻا پريشان ٿيڻ بدران حڪومت طرفان ڪورونا کان بچاء جي ٻڌايل احتياطي تدبيرن تي مڪمل عمل ڪندي ڪورونا ٽيسٽ ڪرائڻ سان گڏ ويڪسين جو ڊوز لازمي ڪرائين ته جيئن هن خطرناڪ وبا کان پاڻ ۽ پنهنجي گهروارن کي بچائي سگهجي. توهان جي توسل سان هتان جي لوڪل سڀن ماڻهن کي چوان ٿو خدائرا اچو ويڪسين هڻايو اهو سنڌ گورنمينٽ توهان جي خدمت لاء حاضر آهي توهان جو ايم پي اي صاحب گڏ آهي مان توهان جي خدمت لاء حاضر آهيان اچو ويهو ويڪسين هڻايو ۽ الحمدلله اسان وٽ ويڪسين به آهي توهان ڏٺو ته چوويهن ڪلاڪن ۾ سولر به لڳو آهي چوويهن ڪلاڪن ۾ ويڪسين پهتي آهي چوويهن ڪلاڪن ۾ ويڪسين کي مينٽين ڪرڻ لاء اسان سڄو بندوبست ڪيو آهي پلس اسان جي ٽيم اسان جي هيلٿ ڊپارٽمينٽ ڳوٺ جو ٽرانسفارمر به اسان ٺارايو آهي هيلٿ ڊپارٽمينٽ ٺاراهي برابر ڪيو اسين چاهيون ٿا اسان ماڻهن کي ويڪسين ٿا هڻڻ چاهيون انهي ڪري اسان توهان کي خدارا عرض ٿا ڪيون ۽ مان ٻانهون ٻڌي توهان کي عرض ٿو ڪيان ته اچي ويڪسين هڻايو. ان موقعي تي رئيس آصف خان چانڊيو، ناظم خان چانڊيو، سردار زاده ڀنڀو خان چانڊيو، رئيس شمس الدين چانڊيو، ڪامريڊ زاهد چانڊيو.